will run, بونجور السلام عليكم. هاد الفيديو ديال هاد المره غادي نخصو دائما التلاميذ ديال شعبة علوم الحياة والأرض فيزياء. إذا غادي نحاول نخدم معاهم لا بارتي ميكانيك ديال لا سيسيون دو راتراباج 2016. الفيديو آخر كنت خدمت لا سيسيون العادية، إذا الله يخليكم غادي تحاولوا تتبعوا. وبالنسبة للدراري ديال سيونس فيزيك اللي عندهم نقص في هذا سميتو يحاولوا يدخلوا، ماشي يقولوا ديال اس في تي راه ساهل كدا هادي، لا ماشي هكاك. خصكم تستافدوا يعني جميع لي زيبروف خصكم تكونوا خادمينهم. دونك نبداو على بركة الله. لأن عطاونا ان موطار، واحد الموطار اللي اسيميلي. حنا ما كنمثلش لو موطار هنايا، غنمثل غير لو سونتر دو غرافيتي جي ديال لو موطار كيتحرك على اون ليني اللي هي اوريزونتال، كينطلق من ا سون فيتاس انيسيال كيوصل لبي، من بي كنعتبرو تي تيكالا زيرو في بي، تي تيكالا زيرو اعتبرناها في بي، وغنتبعو يعني لو موفمون ديالو في ان ريفيرونسيال ليي لبي. هنايا الاصل ديالو هو بي، ان روبير ليي هنايا بي اي. دونك عاطينا هنايا لا فيتاس هنايا اللي كتكون هنا هي في زيرو، فوالا نسموها في زيرو. اللحظه اللي داز بي هي اللي اعتبرناها تي تيكالا زيرو. دونك كيطلبوا منا هنايا ان اكس جي اي تيكالا اكس بي. فوالا هنايا هنا اعتبروا اكس جي à t est égal à 0, voilà, à t est égal à 0, on a x0 est égal à xb, on a هادشي ياك est égal à 0, oui, ou v0 est égal à vb, ou v0 est égal à vb. Donc en appliquant la deuxième loi de Newton, montrer que l'expression de l'accélération AG AG est égale à F sur M. Donc هذه ها هو G وهذا. دونك كيخضع. دونك هنا بالنسبة لينا كما قلت لكم دائما avant d'appliquer la deuxième loi de Newton, il faut faire un bilan de force. Donc bilan de force. Donc le motard est soumis aux forces P son poids, R réaction du plan horizontal et F la force motrice. La force motrice de le moteur. Donc, نرسمو هادشي هنا عندنا. Voilà, عندنا G ديالنا هو هذا. Donc, le poids, puisque les frottements ما عندناش، donc R et F. Donc, toujours, هذا هو X, donc B, I, B. On a l'instant t est égal à 0, on a x, 0 est égal à x, B où V0 est égal à V, B. Donc, la deuxième loi, loi de Newton, je le casse pour là. La deuxième loi de Newton, la somme des forces extérieures, P plus R plus F est égal à 1 fois H. Donc on constate que P plus F s'annule. Donc F est égal à N H. On dirait la projection à la I.
F واش بوزيتيف ولا نيجاتيف؟ دونك بوزيتيف علاش؟ لأن F عندها le même sens que I. Donc il est positif est égal à N AG MH sans vecteur. Ce qui veut dire que AG est égal à F sur M. Tout ce qu'il faut démontrer. La deuxième question. La deuxième question. L'expression de la vitesse instantanée s'écrit V de t, la vitesse instantanée, c'est la deuxième question, est égale à quoi? Est égale à AGT plus, avant d'entamer la deuxième question, on nous demande en déduire nature du mouvement. La nature du mouvement. D'abord, premièrement, on a la trajectoire rectiligne. Voilà, la trajectoire, elle est rectiligne. Et voyons le produit scalaire de A et V. Donc, AG fois V est supérieur à 0. Pourquoi elle est supérieure à 0? Car si A, donc AG est supérieur à 0 ici, c'est-à-dire, c'est dans le même sens que V. Voilà, V, vous avez V toujours dans le sens du mouvement et AG dans le sens du mouvement. Donc, le mouvement est rectiligne uniformément accéléré. Voilà, si vous voulez un peu d'explication. Vous avez V toujours comme ça, et puisque A est positif, donc vous avez A comme ça, donc le produit scalaire de deux vecteurs qui ont le même sens est toujours positif. Ils sont collinéaires. Donc AV est positif. Donc il est uniformément accéléré. La deuxième question, on vous a donné ici l'expression de VG de T est égal à AG de T plus V0. عطاونا التعبير ديال VG de T كيفاش كيتكتب. وعطاونا معاهم 4 courbes. Voilà, la courbe 1, 2, 3 et 4. هاد لي 4 courbes كيقولوا لنا وحده فيهم كتمثل داك VG. شكون هي؟ اولا هاد فيجي خصني نلاحظ شنو التعبير ديالها. سي اون فونكسيون، هاد فيجي سي اون فونكسيون افين دو تي. فيجي est une fonction affine de t de pente positive. De pente, المهم نشوفوا لا بونت الثاني نشوف علاش بوزيتيف. وي دو بونت، وي هي هذيك دو بونت بوزيتيف. بوزيتيف ا جي لا بونت هي فوالا. نعطيكم انا واحد بسي رابيل. هذه سي اون فونكسيون y en fonction de x. هذه y est égale à ax plus b. هذه c'est une fonction affine. فرقوا ما بين une fonction affine et une fonction linéaire. هذه fonction affine. La fonction linéaire هي اللي كتمر من هنا. Voilà. هذه c'est une fonction linéaire. Donc là, هذه c'est une fonction affine. Donc c'est une fonction affine. وهذه هي B. Toujours l'intersection entre l'axe des y et la courbe y
هي اللي كتعطينا بي، يعني التقاطع ما بين محور الاراتب والداله هي اللي كتعطيكم بي. وهذه اذا كانت تزايديه يعني ان لا بونت هي لا بونت سي لا بونت. باش نفرقوا حنا كاع ما بين هاد سميتو نكتبوا سي اكس ولا الفا اكس، هي الفا اكس بلس بيتا. دونك هنا الفا الي بوزيتيف، الفا هي لا بونت وبيتا هي هادي. دونك y est égal à alpha x plus bêta. دونك الفا هي لا بونت. توجور لا بونت هي شنو كنحسبوها باش كنحسبوها y2 moins y1 sur x2 moins x1. عندكم واحد لا بونت بحال هذا الشكل عاوتاني، واحد لا دغوات افين دايره بحال هذا الشكل. توجور هنا الفا هنا بيتا، هنا عندنا y est égal à alpha x plus bêta. Mais cette fois-ci, alpha elle est négative. Alpha elle est négative. La courbe est décroissante. Donc ردوا البال معايا هنايا. حنا شنو عندنا هنايا؟ عندنا اجي بوزيتيف، راه بيناها il est positif qui est égal à f sur n. و لا فونكسيون هذه سي فونكسيون افين. علاش؟ لان في 0 ديفيرون دو 0. في 0 هي ديفيرون دو 0. هما عطاونا في 0 ديفيرون دو 0. هنايا بوزيتيف اف في 0 ديفيرون دو 0. المهم نكتبوا هذه هنا هاك il est affine. هنا عندنا في 0 ديفيرون دو 0. هذاك اش قلنا il est affine. دابا نجيو لهنا نشوف هنا، تبعوا معايا هنايا، ما عرف يبان لكم ولا ما يبانش، الله اعلم. ها نتوما عندنا هذه سي كورب افين ولكن دو بونت نيجاتيف. دونك ماشي هي. هذه سي بارابول، هذا الجبل، دونك ماشي هو. هذه سي فونكسيون لينيير، ماشي هي. هذه سي اون فونكسيون افين و دو بونت بوزيتيف. دونك لا كورب 4. دونك لا كورب 4 qui représente VG de t. VG de t. MP vous demande de déduire les valeurs de la vitesse initiale, V0. Donc V0, donc voilà, comme maintenant. Donc on a VG de t. هنايا عندنا تي، هنا عندنا 8، هنا عندنا 1. فوالا كنزيدو ب4. دونك فوالا تقريبا هي 1. دونك هادي سي 12. باش نقلبو على ونقلبو على سميتو، قلنا لا بونت راه عرفناها، عرفنا كيفاش نحسبو لا بونت. دونك ديدوير في 0 est égal à 8. دونك هنايا تقاطع V0 est égal à 8 mètres par seconde et AG il y a la pente. AG c'est la pente. La pente de la droite. Donc AG est égal à D de VG sur DT. جوج نقاط غناخدو هاد النقطة هادي وهاد النقطة هادي. دونك هي 12 ناقص 8 مقسوم على 1 موان 0. دونك AG est égal à 4 mètres par seconde au carré. Attention, il ne faut pas oublier les unités. La dernière question dans cette partie, c'est 1,3, c'est l'intensité. Donc F est égal à M pour AG. Application numérique, F est égal à 190 fois 4. Donc F est égal à 600, je pense. 760. 760 نيوتن. طيب. La deuxième partie, le motard est arrivé en D et elle essaie de traverser un mur de longueur L. المهم هنا الموتار وصل للدي وبغى يافرونشي هاد
بغا ينقص فوق هذا الحيط هذا نشوف واش يقدر ولا ما يقدرش. فوالا عطاوكم هنايا تي ايكال زيرو، يعني اعتبرنا بدلنا اصل ديال التواريخ، بدلنا لوريجين دو طون خديناه في دي، يعني تي ايكال زيرو جي باس بار دي افيك اون فيتاس في دي، ولو موفمون غادي ندرسوه في او اي جي اللي عندنا ممثلها. طلبوا منا نبينوا ان دي اكس دي اكس جي سور دي تي est égal à VD cos alpha. Où D de Vy sur dt est égal à moins GT plus VD sin alpha. هذه هما اللي طالبين منا نبين. الله يخليكم قبل ما نبداو نشوفوا هذا الشيء غنعطيكم واحد البتي رابيل على لي بريميتيف، يعني على الدوال الاصليه. لي بريميتيف ديال سميتو. نعطيكم مثلا لا بريميتيف ديال زيرو، الا كانت عندكم داله كتساوي زيرو، لا بريميتيف ديال زيرو هي اون كونستونت. نعطيكم مثلا الا كانت عندكم اف بريم دو اكس est égal à 0. Ce qui est équivalent que f de x est une constante. Donc la dérivée d'une constante c'est 0. نعطيكم هذه خصكم تعرفوها. لا بريميتيف ديال مثلا الفا اكس، الفا اكس ولا ديال الفا سي اون كونستونت، لا بريميتيف ديال اون كونستونت الفا مثلا اون كونستونت، الفا كونستونت. دونك سي كوا لا بريميتيف ديال اون كونستونت هي الفا اكس بلس une constante plus bêta. Bêta est une constante. نعطيكم مثال، مثلا إذا كانت عندكم f' de x est égal à 3x، هذا كيعني أن f de x à quoi est égal à quoi est égal à 3. f' de x est égal à 3، هذا كيعني ولا نقولوا حنايا موان 3 كاع باش هكا موان 3. دونك il est égal à موان 3 x بلس واحد لا كونستونت بيتا، بيتا كونستونت. دونك الا شقيتو هادي الا ديريتو الا ديريفي هادي سي موان 3 وهادي سي 0. دابا الا كانت عندكم لا بريميتيف بي ديال الفا بي، هادي اكوا تيغا لا بريميتيف ديال هادي est égal à quoi? Est égal à 1 demi alpha t carré plus la constante gamma. La constante gamma. Tout simplement. La gamma, c'est une constante. Et là, quand ça compte P, c'est alpha t plus bêta. La primitive d'I là, il y a 1 demi. Alpha t carré plus bêta, dont normalement c'est x هنايا alpha x au carré plus bêta x plus gamma, tout simplement. هادو دي بريميتيف اللي خصنا نعرفو. دونك عقلوا عليهم الله يخليكم، عقلوا عليهم مزيان. غادي نصحوهم باش نجاوبوا على لا كيستيون ديالنا. دونك ما نخليوه حتى نوصلوا لهم ونصحوا. Donc, on appliquons la deuxième loi de Newton. Après D, après D, il est soumis au champ de la pesanteur, il est soumis à son poids seulement. G, le motard est soumis à son poids P. Donc la deuxième loi de Newton. ملي كيقول لكم لو شون دو بيزونتور يعني كاين لا فورس الوحيده هي G. هي P. Donc P est égal à M à G. Ce qui est équivalent que M fois G est égal à M à G. Ce qui veut dire que AG
égal à G. Voilà, G هي هذه. Voilà. Donc, طالبين منا هما لي في. شنو هي G؟ يعني دي في اكس. G هي هذه. يعني دي في اكس sur dt qui est égal à gx et dv y sur dt est égal à gy. Tout simplement. Donc, هذه كنقسموها على جوج. كاين لي كومبوزونت على x لي كومبوزونت على y. Donc, équivalent هذه شنو؟ dvx sur dt est égal à 0. علاش؟ gx est égal à 0. Donc, dx est égal à dvx sur dt est égal à 0. علاش؟ لأن g perpendiculaire à OX. Voilà. هي g perpendiculaire à OX. أنا نشرح لكم علاش. كتبقى لنا dvy sur dt est égal à gy. Donc, dvy sur dt est égal à gy, qui est égal à quoi gy? C'est moins g. علاش g و i ها هما g و i عندهم دي سونس انفيرس. ردوا البال بارفوا راه كيعطيوكم g هو اللي تحت i جي عفوا هو اللي تحت. ردوا البال اذا كانت g و g عندهم نفس المنحة راه سي g et non pas moins g. Voilà. Donc كنقلبو دابا على dx sur dt و dvy sur dt. ما نجاوبوش على شي حاجه اكثر من داكشي اللي كيقولوا لنا. دونك نقلبوا على dx sur dt. دونك dvx sur dt est égal à 0. نديروها هكا غير شويه. نديرو dx sur dt égal à 0 implique quoi? يا ربي dvx est égal à 0 implique que Vx est constante. La primitive de 0 est constante. La primitive de 0 هذه Vx elle est constante. Vx constante. اش كتعني Vx constante؟ الله يخليكم. Vx constante كتعني ان Vx يعني لا كومبوزونت Vx إحداثية. غير الإحداثية ديال Vx كتبقى ثابتة. فوالا نعطيكم مثال هنايا باش نكونوا واضحين. شوفوا هنا نمسح هذا الشيء هذا غنشرحها لكم غير بشويه باش تفهموا. فوالا عندنا هذا هو لنفرض هذا هو سميتو هذا هو لا تراجيكتوار هي هذه. دونك هذا دخل في 0. فوالا ها هي في 0 ولا في دي. فين راه في 0 فين راه في 0 فين في اكس؟ في اكس كندخل هذه هي في اكس. في اكس دي هي في اكس دي هذه في اكس دي. إلا جينا لهاد النقطة ومثلنا عاوتاني في. المهم بعد هاد النقطة نمثلو هنا. حنا كنعرفو السرعة ديما ما ماسة المسار. هادي هي في. دونك فين راها في اكس؟ في اكس هي هادي. هادي هي في. نسميو هادي في واحد. في واحد اكس. مكتهمنيش انا في إكغيك. كنتمثل غير في واحد اكس. هادي ماشي الفا. الله اعلم هادي الفا هادي ماشي الفا. اش كتعني لنا في اكس كونستونت؟ كتعني ان هاد في واحد اكس هي هاد في اكس دي. في اكس كونستونت équivalent à V1x est égal à V dx. تساوي السرعة البدئية هي السرعة في أي نقطة متساوي. دونك إذا كانت Vx كونستونت راه إلي إيكال à V0x و V0x هي V dx. علاش؟ لأن اختارينا حنا الوحدات اللي تساوي زيرو كاين مرة من دي. دونك السرعة البدئية هي في دي. و في دي تبعو معايا مزيان هنا. هادي هي في دي. هادي هي دي
دائما اي هو هذا والجي هو هذا. هذه هي في دي، تبقى معايا مزيان. ثيرا في دي اكس هذه هي الفا، دونك في دي اكس هي هي، و في دي يكغيك هي هي. تبقى معايا مزيان. إلا درنا كوس الفا اش كتعطينا؟ هذه موجبة ياك، موجبة لي بوزيتيف، علاش؟ لأنها بحالها بحال إي، دونك هي في دي اكس سور ليبوتينوس المحاذي على الوتر. دونك يعني أن في دي اكس شنو هي؟ هي في دي كوسينوس الفا. دونك هذه كتعطينا دي اكس سور دي تي في زيرو اكس، وي، يعني دي في اكس سور دي تي ولا في اكس هاكا تيكال في زيرو كوس الفا. دونك احنا لقينا هذه في اكس تيكال في زيرو كوس الفا. دابا كنقلبوا على دي اكس سور دي تي، هي شنو؟ هي لا بريميتيف ديال في زيرو كوس الفا، تيكال في زيرو كوس الفا سكامبليك اكس. المهم كنقلبوا على دي اكس، وي، دونك هادشي اللي كاين. دونك هي هادي، دونك دي اكس سور دي تي هي في اكس كيتيكال في زيرو كوس الفا. تبعنا مزيان لان هذا هو السؤال اللي مطلوب. سو كيمبليك دي اكس سور دي تي انتيكال في زيرو ou bien VD cos A. هذا هو اللي مطلوب منا. La première question est égale à VD cos A. دابا ندوزو لوطر كيستيون. كيطلبوا منا نقلبوا على دي في واي سور دي تي. دونك عندنا دي في واي سور دي تي sur dt est égal à quoi? Est égal à moins g. Donc par primitive, on a d y sur dt. Ou bien a dy, oui, on va aller vy là, oui. Donc vy à quoi est égal? Est égal à moins gt plus une constante. Cette constante dépend toujours de Vy. Donc, nous avons V0Y. Et V0Y n'est que, elle est positive, n'est que V0 sin alpha. Avec V0Y est égal à V0 sinus alpha. Donc, Vy de t est égal à moins Gt plus V0 sin alpha. Voilà. نقلبوا دابا على اش؟ على دي. هنا دو y g non pas de d de y g. d de y g, oui. Et non pas de b, d de y g. Donc il y a dit, donc d de y g sur dt à quoi est égal? À moins g t plus v0 sinus a. Donc c'est très facile. J'espère que vous avez bien assimilé ces choses. Alors la deuxième question de 2, on nous donne les expressions de xg et yg de t, xg de t et yg de t. On nous demande de déterminer les valeurs de h et de VD. Donc, on sait bien que y g de 0 à quoi est égal? Est égal à 5, qui est égal à h, qui est égal à h normalement, qui est égal à y est égal à yd, qui est égal à h. Alors, là, quand il s'agit des conditions initiales. Donc, à l'instant t est égal à 0, g est en d. G كان في d, t تساوي 0, g كان في d.
Donc y0 de t est égal à 0 est égal à yd qui est égal à h. Donc h est égal à quoi d'après Smithot? Y de 0 à quoi est égal? Est égal à moins 5 fois 0 au carré plus 11 fois 0 plus 5. Donc h est égal à 5 mètres. Voilà, y de 0 yg de 0 est égal à h. Voilà, est égal à h. Donc, on a VD. V, on a x, Vx, on a dx, oui, d de x sur dt à quoi est égal? C'est égal à Vd cos alpha. On dit d'une part, on dit on a, on dit d'après la question précédente. La question précédente, on a dit et dx sur dt d'après la question est égal à 22,5. C'est la dérivée d'Iradi. La dérivée d'Iradi, il y a 22,5. C'est-à-dire, donc, on fait la comparaison d'ailleurs. Donc, Vd cos alpha est égal à 22,5. Ce qui veut dire que Vd est égal à 22,5 sur cos alpha, qui est égal à peu près, on trouve à peu près 25 mètres par seconde. Alors, la troisième question. Est-ce que le saut est réussi ou là? Donc, le saut est réussi si YG supérieur à L plus 0,6 en mètres. كيقولوا لنا هاد لو موتار يقدر يعني غادي ينجح في القفزه ديالو الى كان ديالو جي هنايا الا كانت جي طبعا خص تكون جي سوبيريور ا ال بلس عطاونا بلس 0,6. دونك حنا ما غنديرو حتى شي حاجه غادي نحاولوا نشوفوا واش هاد الشيء سي فري ولا لا. نحاولوا نكالكوليو او. دونك او ا كوا ايت ايغال نحاولوا نلقاو y ونكومباريوها مع L plus 0,6. Donc, هنا نكتبها on calcule YE et on la compare à L plus 0,6. Tout simplement. Donc, YE, à quoi est égal YE? Est égal à quoi? Donc, c'est moins 5 T carré, TE au carré, plus 11 TE, plus 5. نجيبوا TE. هذه عطاونا هاد سميتو هي دي عطاونا لا ديستونس او او هي دي. دونك تي او غنجيبوها من اكس دي من فوالا عاوتاني اكس او نكتبو اكس او est égal à 22,5 TE. يعني TE à quoi est égal? C'est XE sur 22,5. Donc, un petit bout de TE, à quoi est égal? Donc, XE, il y a D. XE, oui, il y a D. Donc, c'est D sur 22,5. Un petit bout, je ne sais pas, je marche. XE. Oui, un petit bout, TE. Donc c'est D
P est égal à 20. C'est 20 divisé par 22,5 qui donne 8 sur 9, 0,88 secondes. On remplace donc YE. Donc YE est égal à moins 5 fois 0,88 au carré plus 11 fois 0,88 plus 5, on trouve YE sensiblement égal 10,65, 10,65 de 66 mètres. 66 mètres. Donc, L plus 0,6 est égal à 10 plus 0,6 qui est égal à 10,6. Oui. Donc, il y a YE est supérieur à L plus 0,6. Et le saut est réussi. Voilà. هنا لقينا هنا المطابين هذه égal à 10,6 حد هذه égal à المهم 10,6 هو الموتور فاتو ب 0,06 يعني ما قاسوش دونك لو سو اي ريوسي. جيسبر تكونوا فهمتوا هذا الشيء هذا مزيان. اللي ما فهمش عافاكم حاول يخلي لي ان كومونتير وغادي نجاوبوا في القريب ان شاء الله.